ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدەقە روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 5-ئاينىڭ 19-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەزىيەت توغرىسىدا گەپ ئاچساق، تۈنۈگۈن، يەنى سەيشەنبە كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئولىمپىكنى، قىشلىق ئولىمپىكنى بېيجىڭدا ئۆتكۈزۈشنى چەكلەش توغرىسىدا ۋە كىشىلىك ھوقۇق توغرىسىدا گۇۋاھلىق بېرىش، گۇۋاھلىق ئېلىش يىغىنى بولۇپ ئۆتتى. شۇ يىغىندا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ رەھبىرى، ئامېرىكىدا ئۈچىنچى قول رەھبەر نەنسى پېلوسىنىڭ سۆزلىگەن سۆزلىرى ۋە يەنە دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ سۆزلىگەن سۆزلىرىنى بۈگۈن سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەيمىز، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن بىرى، يەنە بىر ۋەزىيەت شۇكەنكى، بۇ ۋەزىيەت مۇنداق. دىققەت قىلىڭ بۇ ۋەزىيەتكە. دەرىجىدىن تاشقىرى غەلىتە بىر ئىش. ئامېرىكا روسىيە فېدېراتسىيەسىنى يېنىغا تارتىپ، بىرلىشىپ، جۇڭگوغا قارشى تۇرىدۇ. روسىيە فېدېراتسىيىسى ھەم بۇنىڭغا قوشۇلىدىغانلىقىنى، خالايدىغانلىقىنى بىلدۈردى. جاڭ سىنجې يۇتۇپ، 5-ئاينىڭ 18-كۈنى. قالتىس خەۋەر، ۋەتەندىشىم. بۇ خەۋەر ئەمدى ھېلىقى يۇتۇبتىكى خەۋەر، مەن ئاڭلىيالمىدىم. ھازىرلا قولۇمغا كەلدى بۇ خەۋەر. مەن سىزگە خوش خەۋەر قىلىپ ئېلىپ چىقتىم. ئەمدى بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك يول بىلەن چەكلەشنى مۇراجىئەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 5-ئاينىڭ 18-كۈنى، 2022-يىلى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك چەكلەشكە چاقىرىق قىلدى. نەنسى پېلوسى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغانلىقىنى تەنقىد قىلىپ مۇنداق كۆرسەتتى: ھەرقايسى ئەللەر رەھبەرلىرى ئەگەر قىشلىق ئولىمپىك مۇراسىمىغا قاتنىشىدىكەن، بېيجىڭغا بېرىپ، ئۇلار ئەخلاق نوپۇزىنى يوقاتقان بولىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى بارغانسېرى يۇقىرى ئاۋاز بىلەن بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى چەكلەشنى مۇراجىئەت قىلىپ، باشقا دۆلەت يەنە باشقا جايدا ئۆتكۈزۈشنى تەلەپ قىلىشتى. دۆلەت مەجلىسى ئەزالىرى يەنە ئامېرىكا شىركەتلىرىنىڭ ئىرق يوقىتىش ھەرىكەتلىرىگە قارىتا سۈكۈتتە تۇرغانلىقىنى قاتتىق تەنقىد قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىقلارنى باستۇرۇش ھەرىكەتلىرىنى ئاللىقاچان ئىرق يوقىتىش دەپ بېكىتتى. دېموكراتلار پارتىيىسى ئەزاسى، ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى بۇ مەسىلە توغرىسىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: دۇنيادا ھەر قايسى دۆلەت باشلىقلىرى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك يىغىنىغا قاتنىشىشتىن ساقلىنىش لازىم. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى مۇنداق كۆرسەتتى: مېنىڭ تەكلىپىم مۇنداق. تەكلىپ بەرگەنلەر قوشۇلۇپ، دىپلوماتىك چەكلەشنى يولغا قويۇشى لازىم. نەنسى پېلوسى مۇنداق كۆرسەتتى. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى مۇنداق كۆرسەتتى. دۇنيادا ھەر قايسى دۆلەت رەھبەرلىرى 2022-يىلى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىغا قاتنىشىشنى رەت قىلىشى لازىم. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى سۆزىنى تولۇقلاپ تۇرۇپ، يەنە مۇنداق كۆرسەتتى: دۆلەت باشلىقلىرىنىڭ بېيجىڭغا بېرىپ، ئولىمپىك مۇراسىمىغا قاتنىشىپ، جۇڭگوغا شان-شەرەپ كەلتۈرۈشىگە ماقۇل دېمەيمىز. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى سۆزىنى داۋاملاشتۇرۇپ، يەنە مۇنداق كۆرسەتتى: ھازىر يۈز بېرىۋاتقان جۇڭگونىڭ ئىرق يوقىتىش سىياسىتىنى ئويلىغىنىمىزدا، ئەگەر دۆلەت باشلىقلىرى ئولىمپىك مۇراسىمىغا قاتنىشىش ئۈچۈن جۇڭگوغا بارىدىغان بولسا، سەن ئۆزۈڭنىڭ ئورنىدا ئولتۇرۇپ، ھەقىقەتەن مۇنداق بىر سوئالنى سوراپ بېقىشىڭ كېرەك. سېنىڭ كېلەر قېتىمدا نېمە ئەخلاقىي نوپۇزۇڭ بولسۇن؟ دۇنيانىڭ ھەر قانداق بىر جايىدا كىشىلىك ھوقۇق توغرىسىدا پىكىر قىلىشقا. جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ باياناتچىسى ليۇ فېڭيۈ رېيتېرس ئاگېنتلىقىغا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ ئولىمپىك مۇراسىمى مەسىلىسىدە جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىشى چوقۇم مەغلۇپ بولىدۇ. رېيتېرس باياناتچىنىڭ سۆزىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە ئۇلارنىڭ تارىختىمۇ ۋە ھازىرمۇ جۇڭگونى ئەيىبلەش سالاھىيىتى يوق، دېدى جۇڭگونىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ باياناتچىسى.